مانا رەھمان مۇشۇ دۇنيالىق نېمەتنى ئاتا قىلغۇچى بولغان ئاللا. يەنى تامامەن مەيلى كاپىر، مەيلى مۇسۇلمان، مەيلى ئەر، مەيلى ئايال، مەيلى ئابىد، مەيلى تاڭغۇچى بولغان ھەر بىر ساھەدىكى ئىنسانلار بولسۇن، ئايرىۋەتمەستىن بىلا پەرق، ھەر بىر ئىنساننىڭ ئۆزىگە رىزقى بەرگۈچى، يەنى ياراتقان شەيئىنى تاشلىۋەتكۈچى ئەمەس، داۋاملىق ئۇنىڭ ئۆزىگە مېھرىبانلىق قىلغۇچى بولغان زات. رەھىم دېگەننىڭ مەنىسى، قىيامەت كۈنىسى مۆمىنلەرگە مېھرى-شەپقەت قىلغۇچى زات. جانابى ئۇلۇغ ئاللا ئەززە ۋە جەللە مۆمىنلەرگە قانچىلىك رەھمەت قىلىدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جانابى ئاللا 100 رەھمەتنى ياراتتى. 100 رەھمەتتىن بىر رەھمەتنى مۇشۇ دۇنياغا چىقاردى. 99 رەھمەتنى ئاللا ئۆزىنىڭ دەرگاھىدا ئېلىپ قالدى. بىر رەھمەتنىڭ تۈپەيلى بىلەن ئاتا-ئانا بالا-ۋاقىلارغا مېھرىبانلىق قىلىدۇ. بالا-ۋاقىلار ئاتا-ئانىلارغا مېھرىبانلىق قىلىدۇ. ئەرلەر ئاياللىرىغا مېھرىبانلىق قىلىدۇ. ئاياللار ئەرلىرىگە مېھرىبانلىق قىلىدۇ. ئىنسان ئىنسانغا ھېسداشلىق قىلىدۇ. ھايۋان ھايۋانغا مېھرىبانلىق قىلىدۇ. ھەتتاكى ئۆزىدىن غەيرىدىن بولغان ھايۋانلارنى يەپ كېتىدىغان مۇشۇنداق چىلبۆرىدەك، يولۋاستەك، شىردەك يىرتقۇچى ھايۋانلار ئۆزىنىڭ بالىسىغا، ئۆزىنىڭ ئارسلانلىرىغا، ئۆزىنىڭ قوزىچاقلىرىغا، ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرىغا مېھرىبانلىق قىلىدىغان، ئۇنى يەپ كەتمەيدىغان، ئۇنى تېخى پەپىلەيدىغان، قولىغا ئاشۇنداق قوينىغا ئېلىپ ئاشۇنداق سوغۇقنىڭ ئۆزىدە ئىسسىقلىق بېرىدىغان، يازلىقنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئۆزىنى سەگىتىدىغان، ئۆزى يېمەي ئاشۇنىڭغا يېگۈزىدىغان. مەسىلەن، كەپتەرگە ئوخشايدىغان نەرسىنى قارىسىڭىز، كەپتەر باققانلا بىلىمىز، ھەر كۈنىسى، ھەر كۈنىسى كەپتەر ئۆزى يەپ بولغان داننى چۈجىسىنىڭ ئۆزىگە ياندۇرۇپ بېرىدۇ. ئۆزى ئىچىپ بولغان سۇنى پوكۇندىن ياندۇرۇپ بېرىدۇ. مۇشۇنىڭدىكى مېھىر-شەپقەت نەدىن كەلگەن؟ يولۋاسنىڭ ئۆزىنىڭ ئەۋلادىغا قىلغان مېھىر-شەپقىتى نەدىن كەلگەن؟ ھايۋاناتلارنىڭ ئۆزىنىڭ باشقىلىرىغا قىلغان مېھىر-شەپقىتى نەدىن كەلگەن؟ مۈشۈكنىڭ بالىسىغا قىلغان مېھىر-شەپقىتى نەدىن كەلگەن؟ پوق يېگەن توخۇنىڭ ئۆزىنىڭ چۈجىلىرىگە قىلغان مېھىر-شەپقىتى نەدىن كەلگەن؟ مانا مۇشۇ بىر رەھمەتنىڭ تەسىرى. يەنە 99 رەھمەتنى ئاللا نېمە قىلىدۇ دېسە، قىيامەت كۈنىسى مۆمىنلەرگە مېھىر-شەپقەت قىلىش ئۈچۈن ئاللا تەبارەكە ۋە تائالا ئۆزىنىڭ دەرگاھىدا ئېلىپ قالدى. وكان بالمؤمنين رحيما. مۆمىنلەرگە ئاللا مېھرىبانلىق قىلغۇچى بولدى. قىيامەت كۈنىسى ئاللا ئەززە ۋە جەللە ئىمان ئېيتقان، ئىماندا سابىت تۇرغان مۆمىنلەرنى قىيامەت كۈنىسى ئاللا ئەززە ۋە جەللە، وامتازوا اليوم أيها المجرمون. ئەي كاپىر مۇجرىملار، ئايرىلىپ كېتىڭلار. دۇنيادا مەن ياراتقان نېمەتنىڭ ھەممىسىدىن تەڭ ھۇزۇرلىنىپ قالدىڭلار. سىلەر ئايرىلمىدىڭلار. ئەمدى بۈگۈن ئايرىلىڭلار. ئاشۇلارنى ئايرىۋېتىپ، جانابى ئاللا تەبارەكە ۋە تائالا ئىمان ئېيتقان مۆمىنلەرگە مېھرىبانلىق قىلغۇچى، ئىماندىن يۈز ئۆرۈگەن، توغرا ئەقىدىدىن يۈز ئۆرۈگەن، ئىماننىڭ تەلەپلىرىدىن يۈز ئۆرۈگەن ئىنسانلارنى دوزاخقا باستۇرۇۋەتكۈچى، مانا قىيامەت كۈنى ئىمان ئېيتقان مۆمىنلەرگىلا خاس مېھرىبانلىق قىلىدىغان، مانا مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدىكى ئۇلۇغ ئاللا.